soo dhawaada ku soo dhawaada Somali Christian TV ee waanigu aashina gaabo iyo xasee shaani gaabo iyo marti nala joogta walaalkeen Daniel soo dhawaynayna maantana aan hayno marqaat fur aad iyo aad u wanaagsan waxaan ku codsanayna walaalaha nagu cusub hadaan nagu cusubtiin waxaan ku codsanayna inaad subscribe ku sameeyaan YouTube keenna gambaleelkan aad tabsataan si aad u ogaataan waxyaabaha bahda Somali Christian TV ay sameeyayso maanta waa maalin aad u wanaagsan rabbigaana mahadis kale waxa ilaah noogu bariyaa in dhaha qalbiyadeen uu nuuriyo saw ugaana waxay tahay rajada yaristiisa dhamaantiina soo dhawaada waan idin jecelnahay walaalaha marlba nala socda maantana nala joogo ina daawanaayo walaalaha aad badanaa idin soo dhawaynayna in si sugay waa ku mahadsantihiin haye walaalaha waa faraxsanahay maanta waxaan leeyahay Daniel walaalo soo dhawaaw oo ku soo dhawaaw Somali Christian TV adaan mudan dhamaantiin walaalaha gadaal kasoo galay please like raya oo share ku sameeya YouTube kan waye maanta marqaatigi waxa la sheegay rabbigeena sidoo ugu doortay Daniel marka Daniel waxaan rabnaa inaan ku nooga bilaawdid maxayd kulli magacaaga waa sheegnaa Daniel Ahmed meesha ku dhalatay iyo yaraantaadii xogaa kamid inaan noo sheegtid marka feel free walaalo ku soo dhawaaw adaas kale goobta aad iyo aad baad mahadsantihiin waxaan doonaya inaan salaamo dhamaan daawadayaasheena iyo inta ku xiran Somali Christian TV dhamaan haday muslimiin yihiin iyo haday masiixiin yihiin ba aad iyo aad baa u salaamay ducada Rabbi Ciise Masiix marka saad la jirto amiin saad fiican baan bidisay anigu waxaan ku dhashay Soomaaliya oo ku soo barbaaray dugsigaygii hoose halkaas isla halkaas ku soo qaatay inkastoo aan ku dhashay gobolada Koonfurta waxaan ku soo barbaaray waqooyiga magaalada Hargeysa marka noloshaydi yaraantaydii ma ahayn dadka inta badan quraanka dhameeyay ee madrasadaha dhameeyay laakiin half quraankana waa ka bartay diinta islaamka sax marka yaraantaydi waxaan hadda ka xusuustaa waxa kamida inaan mar dhameeyay laba juz oo kamida quraanka laakiin ma ahayn dhalinyarada ma aragtay iyo dadka active ku ah markasta quraanka صح marka intaas aan ka xusuustaa hadda dhalinyaradnimada yaraantay iyo markii aan wadanka joogay waa run ee dad badan laakiin iyagoo yar dugsi baa la geeyay quraanka waa la baray dhex xitaa laakiin macnaha inta badan maba garanayaan laakiin quraankii bay xafidayaan oo dhiganayaan laba juz sadaab xafiday waxa ba tahay qatar baa tahay si fiican wax u baratay kulli aniga hal juz laanoon dhameynin aya macallinkayga madaxa iga daqray mar walba ka shakeeya qisadii ugu xanuunka badnayd ahayd saasana oga soo maartay dugsi oga soo cararay anoo murugaysan wajigay dhiga daayo ee kulli shiin adiga quraanka aniga quraanka waa dhameeyay dhowr jeer aan dhameeyay xadiisadan dhameeyay siirooyinka nabiga dhameeyay waxaan ahaa qof masaajidka aad ugu xiran aanan salaad ka tageynin soon ka tageynin maartay waxaan ahaa qof aad active ah oo jecel islaamka aad u jecelan ahaa waxaan ka mid ahaa dadka ay dhalinyarada dhahayeen waa shiino wuxuu sameynaa fiir ku dayda marka waqtigaas waa la soo wada maray laakiin waan aaminsanahay Daniel oo inaad salaadi tukan jirtay in oo maartay aan masaajid tagi jirtay soo sasma ha of course ma soo tukan jirtay salaadi waan tukan jirtay waan soo mitri aad iyo aad waa familki dhana muslim ah soomaaha iyo bulshada iyo wadankii agaar ha waxa weeye wax kale ma taqaan aan ahayn islaam ya saan baa ku kortay xilligaas dunida ma aaminsanayn inay diimo kale ka jiraan inay diimo kale ka jiraan waa run beer ma aha waa runta saas waa haddii aan soomaalinahay Daniel walaalahan wana dhageysanayaan waxaan nahay dad ku soo koraayo soomaalinimo muslimnimo ku koraayo soomaalinimada iyo muslimnimada soo socotaba bulshada dhana waxay tahayba haddii qofka uu dhasho waxaa hore laga geynayaa dugsiga quraanka iskooladii iyo salaadii iyo tukashadii iyo soonkii qofkii waxay ka mid tahay ba maartay noloshiisa caadiga ah dabiiciyana iska noqonaysa saas waa qayb kamid ah Soomaalnimada qayb kamid ah waa ilaa qof uu koro uu ka garaacsado ka bacdina uu maartay uu noqdo kan asagoo rabo inuu noqdo marka Danielow adoo saasa oo family muslimiina ay ku dhaleen oo diintaadi islaamka ahayd oo quraan lagu geeyay qayb kamid ah quraankii aad baratay oo haddana salaadii dukan jirtay oo soo majirtay maxay tahay marka sababta diinta islaamka aad uga baxday maxaa sababay maxaa keenay goormayna ahay waa su'aal fiican horta xilligan ka baxay iyo sidaan uga baxay inaad weydiiso aad iyo aad baan u faraxsanahay waxaan ka baxay horaantii horta diinta islaamka waxaan ka baxay horaantii 2017ka xilligaas oo aan dalkeena ku sugnayn aan meel dhexo halkan kaliya ku sugnaa oo Liibiya la aho ayaan go'aankayga ugu horreeyay qaatay isbeddelka
سمعت بدن أو آت وترى بدن وحد عن هالك كوكو بكرين لكن أنا واحد بدن كتاع تابطه عن جاهي مسؤول واو يا هو هيكم هاي إن دريامي دين الإسلام كو إن هاي دين مارك هاي عد قاروا عد جوني وا وين لوضع هاي هاي مر عن دريامي أهلي ما هسوا كله ده كهرت ودن كجوجا مارك هاي سلوجي هو يدو جوجا سيدا يكون عشان كبر باري يعني وحبك وكون اللوستو كوري وحبك كمان يقانين لكن أنا قلت بدن كذا وصار في دين الإسلام كهرت هاي تاي سال كذا وسوجار هاي هاي أنا أقول لباتوي في ربضن بضن بضن بان قصة على كدين الإسلام كأو مركي عن وحن كم إذا هارت بن يرد يصور مري سحرت لباتوي في ربضن أي تهريت ها صح وحن كم إذا وحن صور مري وضل له ليبيا أو أي تعلو عذابتي الدوك صح أي تعلو عن صور مري مركا على آت وأذك بان دين الإسلام كك صور مري وأذل يصور لباتين أي أو لوجود لي أذكو لوجود تاعني هو لوجود لي هدي هذا الشهادة تلوجله هاي نودا هنگا شادن هنگا اسکاله یا کفاری یا وارن و دیبا تو اینکه مارکی آن کس آرکی مارکی انت کسی هو ریسنه وحنا تگی وطن ده سعودی عربیه و سومالی دو آلمو یا ادیتی هنگی وحی برو کدوم بیگه ها اسلام وطن کاس نو وحنا آد ولاس و کلمه تعدیو بین آدن کو اوجحون های و آد اوجحون و کمی دعاین ها وأنا أقول هاي إن بقف بني آدم القصة ما يعني ضد بني آدم الله ربنا مركع حرارتها مركع سوبيستي جوري وهرانتي عن صوغة لطبها كذي يوروب هذا كنا رهاي لا وسبدل كي جووي بانك جووي عن قاعدة إن دين الإسلام كه عن كتب عن قاطه دين تكره صوبها سيء هو وين يعني هذا كيف يصير واو واو دانيال مسيفة فاهين كرتا أديكو معركتي وحي أنتي أديك أدونيس إنك شكتد لي أديك هذا قف مقعيسة لمشي غاية مقتعي وحي لكن وحي نلقي بسن كرت وحا ربتي إنا نلقي بسن إباتيون كسو غاية بقس بيولس أيام هاد دكور وحود هاي أنو تكنا أيام نين عرب إنتو يمد أمر كهرانتي إيقو رفتي وي كالطوري مركا سلام كيبا محيط أقاذ بإنا غلطان قوني لاذا هاي أو إذا حمار حمار أسود محاك تكونيسا وحرانتي إيقو طور مركا سان كباحي وير دينتي سلام كعرري مركا لكن عديقا وحيالي أسومر تيباتوين كأسومر دادك مسلن كشيغن أيوكو قيستين هادي أتربتي إنا محيط نلقي بستقيبكم إذا والله الواجع لان لهين مدام ويل دليرتا الصومال بدن دليرنا اي حد قربها جدك سو مرين ام اي لا سو كلمه دباتوينك اديق على سو كلنتي من القيب سن كرتا ادو مهدسن حدان قيبه يير يار هرتو ما هم بدن كود وخ ددك لا قيب سن كرت لكن حدان قيبه يير او ما ركتي او مهمسن ان كدابتو وحي اهيد مركي ددك انت قول لو كخيه ما ركتي اد وين او ددك marka ku muslimaan iyo ku kale way isku wada dhex jiraan kuwa ka yimid Afrika iyo kuwa ka yimid wadamada muslimka ku badan yihiin ba way isku wada dhex jiraan inta la kala sooco dad iminka xabsi ku jira maxaa lagu kala sooci bad inta la kala sooco inta la kala sooco ya kristana ya muslimana oo ku kristanka ha ama aan diinta aan haysan islaamka iyadoo markii horeba wada dhibaateysnayn dhibaato ka sii daran lo gelinayo madab ka sii daran lo gelinayo waxaa iga sii daray markii dadka xilliga salaada la gaaro salaadiin waa loo kaciya inta ka horeysana ragan kadina haysta ee culimada u badan ee nooc kasta leh waxa meesha ku jira dad dumara oo ciyaar wata dad maaragtay gabdho nooc kasta leh say doonaan bay kaynayaan dadkan kadib say doonaan bay ku dilayaan hadii aad luqadooda ku hadashaan noo daabaa lagu leeyahay oo tirada wadada shaadan iyo muslimna baan u nahay caadiga kasta baa lagu leeyahay dibaatooyinka ويرا كارك وحيد انا ونينك وحانا ديباتدي او بدل ان سو تاغنا وحيد مالين اي ديماتي تدباتني افر قف هل ميل اي كوديماتي او غانتو اي تدباتني افر قف يا غانتو اي كوديلين واو انت بدل كل وحي كوديليان وحي هي دين يوم حد لعق سو دير ويدي هورتا انت بدل قاد قيب كميده وحي هي ايثيوبيان يا ودمد الانتري كينجين صح marka dhibaatooyinkaas ayaa ugu badnaa hadda aan ka taaban kara ku taabtay ay ahaayeen horta inta kala sooc kala sooc la kala sooc dad maaragtay iyaguba dhibaateysan oo markii hore dhibaato ku jiray hadana inta kala sooc la si kala dhibaateeyo dhibaatada ugu weyn maaragtay maalinka aan dareemay taas ay ahayd kala sooc aan muxuu ahaa ee kala soocayeen ma rag iyo dumar oo kala soocayeen mise qabiil ba rabaan waxa loo kala sooca muslim iyo maaragtay kuwan diinta haysan marka todobaatan ka qof oo la dilay maalintaas ama todobaatan dhowr ka qof oo la dilay ma muslim baa ahay mise afar qof baa todobaatan afar qof baa
نمانكي واحد دلي لورنج جري عايسس كا أو يو داعش كهذا دلي واحد مسلم بقى هاي دين بين تبلك دلي مسلم واحد دلي لكن واحد يبغى نايل مسيحيين وعلى الحمى أوه ودمر ودمر طار طار أول ريهم طار المهودي يرابا هكذا قيلنا يا مركز وانا ها حريص ملح سود عيسى على شك سود عيسى إلهي محب دنيا كوك يعني بالورنا عيسى واو أبي أضم بالوقية أنا لما كان كذي من كسعودي أو كلا أنا واحد جوجي متجر بن جوجي ما أنا كنت داهين هيا أنت أضم بالوقية أنا ما قاعد حتى هو اللي جاب الدليل يا ما قاعد لو ما هو قال إن ما قاعد يعطوا شيء قلت له وقية كورن لأن لما الوقية احترام التاجي أضم بما قاعد له بالدليل يا ويا ونسيب درو كلا سعنانتا عشان يقرأ له واحد كلا سعنانتا يبنى آدم حمدا ملها إكيماته وملهاس لأن يرد أنت هذا بدن إسامة ليبيا وحقيقة شجعان أو حواي وربتون أذ أتر بدن ومركز مركز أدريمي سو محسن أطاي محي سدن أنقطي قف كان السؤال مركز كنت معه ومركز علمي جوه لاش يعني يا علمي قدام وحكم بالعدا قف مركز سؤال سويدي إسبدل كان وفهم بعدها مركز قف سؤال سويدي يا سؤال سويدي محي سدن كنا قطرها سؤال شنو واتن إله وربه إنه حكم دعاء وكم وجيو حكم ديس وكم وجي عاد يصير أي تاي حكم دعاء بتاعه كنت مسلم كأت ياد يا لغصو بحياة سواء لغصو بحياة روحه أبداً عربتي أي واحد تسي سا وجهه هنتا هاي مسلم كأي واحد تسي عن سومالي ذي أما ده كله تسي يعني مركو وجهه هنتا مركو أركان والله كله تجيء مركو ولا مركو ديك أساس سواء عربتي وحياة سمسي een dibaatada muslimkii meel baaska dhigtay waa ka baxday marka kadib goormaa noqotay masiixi iyo sidee ku noqotay urbi kugu badbaadeen waa horta qisad dheer waa qisad dheer laakiin waxaan ka taabanayaa waxaayada ugu muhiimsan in aan islaah muslimkii baan ka taabanayaa sax dibaatada aan hadda kaaga soo sheekeyay markii Ilaahay naga soo saaray waxaan soo maray dhaqtar Liibiya ku yaala oo aanu meesha ka ku xanuunsaday baan kamid ahaa ماشي كليا هسا بيجي قفر يستيانو أختار بعدي كان مسكين مسكين هاي أختار كي بعمر كلي كي أنا يبقى أختار كي دخلت دولة دبوها عد كستك الشقيين هسي أختار كي بعمر كوه حجيري إني كان كده قليل بوب بهني هاي حلس هاي قليل حلس بوب بهني هاي قليل كي بعمر أختار كي إني كي داركت ككعبة جيري إني كان كده ودن كيسينا مجرو وحق صحيح حيا المجرو وارد نملة دادي شنو وايرت هاي دبنا أقول أنت لما قال إياه أنا بعفيد شرعي عالم قاعد نقرانه يهتان أنتوا نقوله فيك. هاي هاي. مركز ومرك يقود ده هاي بيني لويس يخص عدنا معنا هاي. مسكين. هاي. كان كدوني هنا عويان وضد واحد هني المسلمين بتقول احد التابان سلها يا عدك سوى كعرف في عنانا يعني أنا هدي مرة بديلا هي كوي كوي هستي. قال له هاي كاسو داعي. أعرف. وكان هي أساس لعبة واحد هن. نيك لما قال لي ما دام هرس يعبدوا كيس أو وقول ما كره هدي عن قليل قصة ما يبدأ أنا لوجس عارف. هاي مامورين دكتور كاسي دولد وشقيني مركا ماشي واحد جوي دكتور النوع كسر دكتور واحد جوي هاي ده عالم جيو إنك وشقيني أو إيطاليان هاي هاي قبل إيطاليان أنا هو دكتور كم من هاي بس هو بوديو تري نيجي كده هدي مك دي بدل لوس على الساعة دم تري ولما جاي هاي لما جاي وهدو كيد أنت جاي ما حلك كده حلو قرا أوكي هاي مقف كده بدل دو ساس دو ساري سان وكده ديوت هيا إزلاك يبا وح يدي بس حدق عن كذا قصة حدق لا ما ركتي أنا قاعد مسؤولية دي سقالية حطوا هيا يحطوا ما ركتي كعبة أنا مسؤولية دي سقالية هل قلين قالوا قصة معي هيا ما لين كاسان ما لين يبغوا رسي عن يصير ورطتين كذي على ذو دي عن دين تين تنس بربرك قصة ورطتين كذي على ذو واحد من سنتين ما ورطتين كذي ولا هاي الحريص وسوري بيكون حريص سنة كو أقول إن تسين ولا عطوا صح ما لك سليم قليل كلي يقص مني سليم قليل كلي يقص مني ما هي قليل كسر بكسر ما كان سبوعين كجوري يسبدل كجوري هرتوا طيب واحد صاق لي تليان قا ما كان سام بلابي إن ما كان يبغى عن سنيو ده كان كده وحيد ده وين حريص تليان قد وقرنا السنة ده قف تجا وحلوس الدوية سيد ده بركة عيال ومهاجرين بلوس الدوية وأنا السود هيا هيا ما كان سام كرر فاعي أو كبل لابي إن حقيقة السوق هذا محيط كل الدنيا دتك المسلمين تاع يدتك يكون ضد بعتويه دتك ضد حريص ويه هيا هلك واحد يقص صوب حي إنه دتك كذي واحد كذب بيقف كسو ووحد أمسين هاي وحد قصاب الباري إن الحريص هلك كتم عضو ونقفنا معركتين ونكرت لنا الحريص هذا
maareeyay ku maareeyay uu ku barbaar marka laakiin arid waxa weeye waxa la aaminsan yahay qofka lagu soo barbaariyo saaran halkaas aan ugu ka bilaabay markan talyaaniga mid deban de bilaabay inaan bible mart aqris luqada Soomaali uu ku jiro macquul ila ma in ahayn markaas aniga haye Soomaali Soomaali masiixa jira ama diin kale haysta jira mana aan aaminsanay haye marka waxaan bilaabay inaan Google maareeyay Play Store-ka iskaga qorqoro markaas uu soo baxay kitaabka quduuska waxa la dhaho haya kitaabkii baan soo dejiyay sidii baan akhristiisa ku bilaabay horta anoo cidna la xiriirin cidna communication la yeelan ha baa waxaan dhameeyay shan buug oo horeeyso aan ilaana tawraad oo tawraad ee Nabi Muuse ha ha markaan dhameeyay horta soo ogaaday xaqiiqada in dadkan kadi ayna aaminsanayn ilaah kale laakiin ilaah jiri ee saxda ah inay yihiin dadka aaminsan ee anigu aan ahay ninka ilaahan jirin aaminsanayn haye sax qofku waxa environmentally samaragtay ka jira uu rumaysto ee markasta xaqiiqada la tahay laga dhaadhicin karin wax kale meel kale laga keenay markaas aan anigu akhriska aan bilaabay buugaagtaas dhameeyay maarka kitaabka quduuska kamidka ah halkaas aan xaqiiqada ku soo gaay markaas aan go'aansaday inaan sii baaro isla Faransa aniga isla sanadka markuu dhamaaday 2018 bilowgeedii aya markaas aan ka bilaabay halkan waxaan horta aad doonayaa inaan uga mahadceliyo qayb weyn ka qaatay walaalkan Cabdi Ducaale oo isagu develop gareeyay website la dhaho nolosha cusub ya rabaa barakaa salaamiya shaqo wanaagsan ma aan aqoon markaas Somali Christian TV iyo Somali Christian shaaniya ma aqoon haya markaan sidana qulay Google kan buu ilaahay iga siiyay Cabdi Ducaale website develop gareeyay nolosha cusub la dhaho haya halkaas aan ka bilaabay inaan 10 barto ninka kaliya buu ah ninkii ogaa inaan barashadiisa ku jiro markaan soo ogaaday xaqiiqada jirta ha iyo ka uu yahay Ciise Masiix iyo ka Masiixiyiintu aaminsan yihiin ha markaan soo ogaaday markaasaan go'aankaygu aan gaaray oo aan jacaylaystay markaa inaan walaalaha kalena la sheekareeyo arkanisada Ciise Masiix tabo haya haya marka 2018 bay ahayd marka ugu horeysay aan maarkay aan maad isu soo muujiyay laakiin go'aankaygu wuxuu ahaa 2017 wow amazing hallelujah rabbiga mahadale aad ayaa ugu faraxsanahay in doonaya maarkay inaan ku daro oo kale naxariista naxariista kitaabka quraankii wuxuu inta badan ku celiyaa inuu yahay diinta islaamka diin saxo wuxuuna inta badan u faraa in bayaadan ku isu naxariistaan haye laakiin taas walaalahay muslimiinta dhamaan ama carab ha ahaada ama Soomaali ha ahaada meel dunida jooga kama arkaysid waa sax kama arkaysid waa diinta diin ma aha ka dhex shaqeynaysa bini'aadanka dhexdeeda laakiin waa mid maaragtay wax meel uu ku qoran mid meel ugu qoran weeyaan oo markay doonayaan inay kula doodaan way ku soo dhigayaan laakiin waa mid ka dhex shaqeynaysa waa run aad ku quraacsana waa ku quraacsana waxay jecel yihiin in Ilaahay maareeyo geedka dibadiisa oo ay ku caabudaan bini'aadankana iska qariyaan. Ma suurto weystaas. Bini'aadanka maareeyo ay istaan. Bini'aadanka uu la istusto macnaheedu in la yahay dad wanaagsan oo sidana laakiin waxay doonaan geedka dibadiisa ka sameeyaan. Ha waxaan doonayaa halkaas meesha aad naxariista bini'aadanka. Kuma taalo dadka Islaamnimada aaminsan kuma taalo. Aniga gabadhaasi iguma ay naxariisanin inaan ahay nin Talyaane, inaan nin cadaan ahay, inaan nin Kristana ahay. Sax. Laakiin waxay igu naxariisanaysay naxariista ku dhex jirtay maaragtay bini'aadantinimada ay Ilaahay geliyay. Sax. Aad iyo aad. Halleluya. Naxariista looga waayay. Su'aashan markii ugu horeysay isweydiiyay waxay ahayd maxaa haddaba naxariista looga waayay kuwan aan isku diinta nahay? Ee maaragtay inaan isku dhimanno aan aaminsanahayba. Yeah. Waan kala la wada dagaalannay. Waa waxaan xasuustaa wajiday markay fooxa ku dirtay dad reer miyaab aan ahayn. waxay oran jirtay gaalada ilaahow jeeg muslimka ilaahow quwee oran jirtay marka dadka aadnimada u hayay maxay ku dhacday inay badbaadiso waayo waxaan waa oo kale naftaydu hadaan maalinka la badbaadiyo inaanay badbaadin oo nin lugiisa ku taagan oo socda ma ahayn Danielow marka waxaan noqotay qof masiixi ah hadda waxaa taa qof masiixi ah waa su'aal ahaan jirtay muslim marka waxaan jeclaan lahaa inaan walaalaha u faafaysa anaga noo faafaysa maxaa isaga bedelay marka muslimka ahayd maxaa iska ka bedelay habkaada masiixa uu noqotay noloshaada maxaa ka dareentay hab nololeedkaaga isbedel inuu ku imaaday waa su'aal aad u qiimo badan oo aad muhiim igu ah inaan walaalaha la wadaagana aan aad u jeclaa
فرصت بيتنا ولا لها لو دقات دول ما تصدق وحنا هون سكتي بدلي صدق قضوا وقاد ومهم صن فقاد سكتي بدلي أنا طريمي ما كان مسيحي ده عن وما تسود حق الله يعني برشة ده بالعبي يعني طريمي مسيحي ده صدق قضوا وقاد مهم صن وأنا الإسلام بكده حري بالهم طعم كده حري هيا صدق ذا قضوا مدوى بلنقار وإلهي إنه بلنقار ذي أفكي يسمى مسيح رما يسته إنه هلي دانه نلاش ويلي جيدا آمين آمين إنه هرب وهرب ما رتي يجينا ويسوي أوبد بادي ويجي سوي بحية صح وبلنقات كاس قدرك بلنقات كا وهاي مسلم كمرك على هاي واتسوم يسوي سلالة ساق قران كده بعد حفتنا يسال لكن هذا أنا جارنتي ما هي ستي وصح وارن أنا جارنتي يس جارنتي ما هي ستي وارن لكن قف على قف كير رما يسته يسمى مسيح إنه وياه بد بادي هي سه سدا سكوب بد بادي آمين صح وقضب كوكوبات وبلنقات كان ده لا لا حي وقعد فيها قضب كلبات والله وحلي جعيل جعيل صح قضب جعيل ويا قضب كلبات ذاك انجيل كرميسان ما راك توعيد كود او هريا وا جعيل استعلاد وحو البهرته يدينكو استعلاد يا صح جعيلك يوم نحريس هلكو كاين دي هلكاس ويا قالا دي وين حريس بدنيه يا وأرى لا يقال ويا ده قال الحقيقة قال الحقيقة كان الحريص يا ما أدري أنت كده وقف رجيو ويا صح الحين أنا بلاد مسحاب كم من السحاب ديس مركز واحد وظهر طب يدينك استعلاضة سيد أنا ما استعلاضة ما أنا كده يدينك استعلاضة صح صح قدر قصة دحادنا وبيس ونبضه صح هللويا نبض صدق ذا قدر ما رك تبي بلنقاتك جعيلك يا نبضه صدق ذا قدر بعض مسيحيين ده ضوي معنا يسمون كمه ليسي إسلام حتى عن كل شيء قدر كم رك تبي بلنقاتك وحن إنه أخينا يا يوحنا عطوا كصدق هذا عيدا اللي هي طبعا معناها ولا عليها نسي أفهمان بلنقات نو آخرين نو آخرين يا نو آخر ولا لو آخرين آخرين بلنقات كان هاي سنسي أفهمان إيه نور فهمان صح وحن مركو ورس ناخنا يا يوحنا عطوا كصدق هذا عيدا اللي هي طبعا إلا أنت من الجعيل أقربي أيوسي ويل كيس كلية أورش صح إن ميت كستو استجع خميستا وصل لمن لكن س أول حال نرش وين جيت آمين آمين أنا أسمح لك أده أبوه ري سوجيتي ما أعرف أقدر يا مي إن إله إله حريق توصل له هاي هيا هدي عن هدر كدر إسلام هو يوسي سعنا يوحنا عندك كيس مع عفريت من عيد الحاد هو قطب كبلنقات كأي نص عدي يوحنا يوحنا عندك كعفريت من عيد الحاد مركز عيسى توماس كويلي أنا بوحنا هاي جدك يهونتا ينورش إن أباه أمي مادو حاجة يبو كل مادو معه آمين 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 حرام سنين عيسى أنت أنا أحسنكار وحرام سنين يوسف هذا يهاي وأنا استجا وحبا أنا ماركتي والنبي هراها صح لكن هدي الكتاب القدس جاك على فرطه وهذا غرس كيس بالوضع صح يا رب بدن اهتمامية وحيا رب بدن بدري ميسة صح صح مركا صح على أنا كدر أنا كدر عتب كا يوحنا عتب كسدال عدي سلامي تمنا حضر عيسى أيام مركله الله الله يجا ووحي كليدي أنا وحنا هاي نور كدنيا كي صرع قد عك كمسو عندنا وحوس عندنا نور نلاش آمين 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 أير صدق ذا ماركة أيضا أو أحد يقع الصوب ما كذا قصته إنه مستجدي منه وحوس الحياة ونجم مركل هللويا صح هللويا لا إنه واحد من هذا رؤود الحياة مارك حرك الله والسيم رؤود الحياة ونجم وصح يا يا كان ماركتي غضب كان كذي بلنقات كان إله الله لأن هاي هالكاسان مارك هو بدن يأدي يأدي وفر بدن هاي عيدها معناها كوساب سن غضب كبلنقات يأدي يأدي وفر بدن هذا أنا إن بدن كتاب قدس واحد لي بلنقات ضرب إله الله لليه صح سيدر أنت مارك آخر سكتاب قدس كمارك وجوه رئيسي وكتاب إنجيل كأهشة وآخر سي
كل شعيل بدن أنا وحن كدر ما إنه يهاي love letter عمل حلا ورقة شعيلة هو إله كتمت عمل كتاب شعيلة وإله كيمت ودسكيس أصدره كل إلها ملب أنا وابدي جوايب كورانا كسب بلاوي وحن كسب بلاوي محيط بلوجي إلا دماتك أنا سس وآخرنا هبين إمالن أيان آخرنا هونتي مرك آخرنا وحي إلهم تهت إله يوتس إله بلاوي وأيري إله ونرول قصية ومعان وملب سادرنت دانيال مركي ورس أفسمال أكو أخسيلة وحتري أنا مو وقيم بإن السمال مسيحي جرتي أفسمال إن بايبل كقرية هاي مركو ورس آخر سادرنت ولا كيو حرت هذا مغفر حي هذا مغفر حو حن وحن دريامي إن لا إن ماركين وقد يدويت هاي وقد قنية أو رجوب عكرو الله كلا عالم اسمان هاي وقد هذا ياد ياد بايبل كويس أو ياد بايبل كوحن كأمستنا وحن ترين صح أو سومالي أنا لقوب السوق هذا كذي هذا الكلام طبعاً لقوب السوق هذا كذي ما قد يستلم من مغلي كذي صح مركز ساعة واحد مركز هلا أب ياد بنا لقوب فرحي مركز نبي يدي سيد يعقوب يوسف إسحاق إبراهيم مركز شن تنبوع وهو رئيس وقرية ها تنسس دوس الفيتكوس ما لقاد السومالي أنت بدل هذا كمال قام وقت مركز لقوب دبيسي سنة كان سنة كو أخري لقاد لكن هذا واحد كبر تلو قاد فرنسيس أنت بدل هللويا ربك أيام هذا إسكاله أدي أدي بدن أي أوفر حسن هاي القيب سجا دانيالو واحد جرا وحي على كله تموت هذا أنا مسيحيين أنا قني مرك مسيحي هذان هاي دتك وحليه أو دتك أنا هذا أركيس وحي لقى لو بين بع دتك العقب على سوسيو وحي ليركالي كريستان نقطة أو مش سفر فريستا أما دي بدل سوله في أيق الصومالي جوجو بالغ سقحي دي بدل كان محكم إلى عيدس محيط رقيسك مرور بالسودة يعني نطق هرت واد وهذا اللي جاهل وقاه الله وايد هذا واحد كتب جوا بس إيمان كود السود وفدو دي هاي هذا واحد إيمان كهجة آخر هذا أكو بدلنا يسمع لي رد بريك هذا إيمان يسوع خلاص خلاص واحد كتب جوا بس قف كسرع كله استجم مستحدي سكتب جوا بس واضح إنه كود بدلنا هذا كتب جوا بس ما وحن وحن والله أنا أشيء جيّا وريت إن أنا عدنا أنا نووي يعني حتى أنا ها شخصيا ما كان إسكال لي يعني ضد كله أوجد بني هذا إسكال هذا أنا ها إسكال أنا لو قفرت يقصه الجامعي أما يقعد في إسكريجي إن أنا بارو أما وحكبر كتاب وقدس كأما وح مسيحي اللي جاب أما قف صومالي أما قف أجا نبي ومر كله حيلي ما هو سنتين العجب الشيء يساعي إلى حد ضل نوح دقن هاي كم وليت وإسكال تاني صح مركا وحن وحن لها هاي ولا لها أركاس أميسن أركاس معه وح صلي رات دونا كله صح وأر وأر كتير كتير أنا هرت كارو نلا أرك أدو كارو هرت أدو نلا أرك آمين يا آمين دانيالو هد وحتى وقف مسيحي وأنا أميسنا إن الدكتي أو كنا صتي أو هش جعلكي أو هش بلانكاتكي أو هش نبدي أو هش ربي قام هاد السكالة صح مركا وحن لنا هاي فميلي أصحابا لنا هاي فميلادا دي أصحاب هذا ما أشجعت إن الدين تي إسلام كأكبر حد أو نقطةي مسيحي مسوى لغو أجاده وتطبقه شجعي قرمس هاي. مسوي لغو ما أجانه ها. يا. فهم الكهار تقيت كم إذا أنت بدل مجانين كجوجوي أوجهين. ربي قام هذا إلهي وحجد اللي فهم الأرض في عمرو جد اللي. آمين. واحد بعتاج واحد هذا عمين نقول كرامة كمان. يا. هذه. ها ربي قام هذا إسكالف حتى أنت دايل سيف عن أيام وش أكتر ولا على الحاقد واجلس إن رفع رفع عينه واحد ما تكون جيس لكن صاحب بذا أما قرابة أنت ذكره أما صومالي ما إسكال هاته واحد ما هو درس كل هذا إنترنت كأكو عرفت ما دام هذا ويل فرعون ودلني يرى عتاي وبناك وصباحي وأرجع إليه بناك شيء جايو قفكو دونه بها هذا نلعب دونه بها كاسو قالوا متشرا وح أو معرفة السياسة كل عمد دبتوين أما هذا لفن أما معرفتي يا دبتو كل سو راكسين أما هو قفي يا هرت سماري بان هاي ولقوا وين ما يوح أصحاب يو معرفتي دبك كلا واحد دبتو معرفتي كل دم على سلامك أفك كاي جاله وين لكن أحد كوبينهين
ولي ما حسوست ما نقرنا أي واحد أو سومالي أو يفلقادي ديرسنا والله سومالي فربضاً ربي قام هذلي أدو ونعكسن بان لدى قرهي أمين كما أنت ريمي ما ركت وحاس كلاستوعس كما أنت ريمي وين كوغيهن كواس سومالي سوكوغيهن ويجي ويقانين يقولون بسيد كوريا هذا مركب أنا وامور الشخص أنا وحنا وامور فسومالي ما ركتي وحبرتي ما ركتي ممكن تقوم ويا يا سومالي أنت بدل أي وحبرتي ما بكون سق جامع بدل كأنا جلست في محل قانا أدبر هو مسق جامع وحاس وحاس مية هذه إلى اللي هو مدح يكله يا أنا جم وحنا قانا وارن أبوي وحنا قانا أنا جم بدل سومالي أو مسلمين أو نتشعل أو نلص عضو كوبا أنا ودن كنا لدجان مقالدنا لدجان أو سنقان أو نكوب حد قد بين أو كنا قفل بدين دي سنتين مرسلة أنا وحنا كهذا لأنه حواي وحنا كهذا لأنه حواي كتاب كيدتك كودق معي كتاب كرب دتك إنه كدلان أيان لنا هاي فكرة دقلت كأه يكون معنق كأه يكون دتك رب إنه جويه أيان لنا وحس كسوين هذا لا داني رو هذا هل كان الجوكتا نلف إذا أنا جا لايف ستريم بكوجرتا يوتيوب أفر إذا وحواي مركا محيطة وجديدة كدم بيسا إنا أنت إماتو أو دتك على قيب صوتو إنا أديك مسيحي تاي أو مرقاتي عاشقتو قاربا وحير هذان هدا مسيحي نقطي ما قولي إسكف إذا مستد أو إسكي يستد أديك محادثك الأول شيء إيسا بلك وراني كاس وسؤال أدفي عن وسؤال أدفي عن وحي وجدك ما أنت عن أصعد صدي إنا هلك مصاب بيست وحوية ها إنا نلوي ذا قول على هيك محيك جدو أنت هاي مسيحي جدو حال كوكا الدوين هاي هاي وهي أبى بدن أو كوكا الدوين هاي لأنه إفتيمينه أو كوا ولا على هاي جاي مسيحيين تي ولي كجرا ما ركت هاي عبسلة إياه هنا إسقريان هنا يجونا يقول ضيدان وعي كسر بحان مبتجع صح أو أي إفتين كقصر بحان ولا على هاي كلام مسلم كنا هنا جدك أنا أنا أنت فيريان وأنت جيب هاسف فيريان أخريان والكلفران كتاب كودوس جاي حتى قدر يجا سو قال لي إسكت ضيدان يجونا جد هذا أنا أنت كله أرمها سوية وحن دون يا إنا هل كان كير آخر آيات كسب سنة حنا بطلع هذا وحن كان لي إنه نوجعيل كي وضع نواشته حنا بطلع وح كسب سنة نبض واحد إيسوس صار تهديات هيسو مثلا أنا سو صار يي فيليبيانس فيليبويس 4:7 يا وحن جعله ولا له مسيحيين تا يقوى كلام إنا حق أصول لابتان أو أي بحوص في ريان أخرستان وحي هليان أقول إيمان بحور أما يسترين به هليان وإن يسكد آفيا مقدقى يكون جيران ويسكد آفيا ما ركتي مخايد ميل نيكا لأوش لأن إنا مالك السهور تاقنا هذا ويسكد آفيا وحاسو وحي إيمانا يعني حقيقة لجسي ما ركتي هدي ها منو أخريا عايد من أخريا مركة فيلبوس فور تدابا ما هذا يا أخر تدابا waxaa ku qoran oo hadaba oo nabada ilaah oo wax garasho kasta ka sareysa ayaa waxay qalbiyadeena iyo fikirkeena ku dhowri doonta ciise masiix amin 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 wow ajib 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 tii ay aaydaan kadi akhristaan walaalahay kuwa muslimka iyo kuwa masiixiyinta labaduba inta waxay helayaan awood ay helayaan iimaaneed sax mid aqooneed ay helayaan oo dhameystiran maanta waxaan doonayaa وح جيت كده بيجينا حلقة صوفر يسطو أرمها سوي إنا نو تي فيو حقه إنه كيف تيم بدن يعني مهدي قاعد من يستلمين إذا بس أنا وح من فريق وحي هاس أتو آخر ذا أنا هاس مقشين مبيع دش هذا كذا واقع هاللويا هاللويا وارون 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 مرك حقه مرك حقه اسمه قريه ولا هاي يبدأ وين سبحان هاللويا هاللويا مرك وحوي أد يا أوفر حسن هاي ربي قام هاد سكله وحوي هاد وقت يعني الجو معركته وح قطر أهم كجرتاء مدد كوه الجبا أما كو عبسقلية وحد أنا بها هذا ملكولا تا أما بره بلشده هذا أما تلفون هذا مسود أنا بها هذا وقت يعني الجو حق اس مال قطر اسمه جو كتاب اسمه مال نبضه جو كتاب أنا يوروبا الجو مال نبضه الجو مال أمان الجو وح ولي خطر ما أعرف خطرتنا وح كا وود بدن إريج إله وإريج إله أنا وح نورش يا جي إنا إنه أنا كوه الدنيا ده بعنا أنا هين الدنيا هتلاقي كوه الدنيا ده ناي هري نوتش عرنا هاي نوتش عرنا آمين أنا كوه الدنيا كوه الدنيا ده من هنا كوه وح أنا هاي أودي أرسل نورش عن نمر كرحين هتلاقينا عيان أنا كتاب كودس كهرتين نو قرنت هاي نبي يدي كوريين بعيد كده واسح أنا وناك أي نوناجيان كوه كله كمسوين أنا إلهي بنا نوناجي oo nasiye awoodan idin ku samiro aan dulqaad idin ku yeelano wax kasto ay naga sheegan marka cabsida
كمان بقى نقوى جيرك الدلاء لكن وحن كبقى نحن نورش وين كذا بربوري أنا آمين وارون أصلا كذا جواب لها واحد عرسي اللي هو حاس نقوى ترى أنا مركا دانيرو سؤالشان سؤال وحواي أما هذا كان صوص على وهذا الآن ونكسن وضدك قاركود نمارته أي رهدان وحي يرهدان شين إشانية تصالحان سوما مس إسلام كواك بحذن يا هدا إسلام كواك بحذن سوما لمن كواك بحذن مركا دانيرو هدا إسلام كي أكسو بحذن سوما لمن كواك بحذن وسؤال شدتك نوي ديان انت بنا أرد الدين تي يسكو محي نجلس يدو هاي هل قيس أو هوي ولا شيء عاب ولا دلهم بوم من بلاد دين الآن نقول كلام من مسيح نقول كلام من مسلم نقول كلام من ماركي ونقول كلام جيوش صح مركا دي تقف عن جراتي شقين إنه بعد سلا كهاد المين دي سومالتين بدل حقا سومالتين ماركا لو لعب في كراديرته سومالتين ما ضوار ورش لكن من هذا ماركي واحد آمين يصير ماركي ما قرر لكن تنوجه زيادة عن طلبنا أننا دين نجمع تاريخ وارون واسكا فكر ضعيفة ويا ويس قفت أسوح على أنا أقول في الدنيا ذا كلام حيكون بالسنة الدنيا ذا كلام هرمر طيب حيكون بالسنة دي فصح إني هرب السوق عليه أنت هيرو كل يوم في الصور يلا جواب فلان وأديات وصح وعي وحوايات بدن أي أوفر حد دت بدن أي أنا داون أي دانيال دت كان ماشي في الرياض قاروا مسلم قاروا إكس مسلم قاروا مسيحي إكس مسلم معناه قبل إكس مسلم بعناه لكن إكس مسلم مسيحي إكس مسلم أي تيس كوا مسلم أه وحول بعنا داوني ما حاكل التلين هاد أما أكل يرجلين هاد ما تجانس كان فرصة دع هالشيء أنت نضد هرت هذا فديان ما حاكل وانين هاد أما كل التلين هاد ولا لا وحنا هرت كوانين لها قف كستو ماركتي سومالي وفامي اللي قطعي ذا إنه سو يستو ماركتي نفتيزة وغيره أوده كم عمره إنه وحقس وسمعي وحقسته كتاب الدنيا تعلق ماركتي كتاب قدس كوكله صح سو موجي وصل بحق وفهمه حقيقة على الدنيا تدي وحيابة ولهي الدنيا تدي سواء ونوكل سو فهمه وين وخلصت كتاب القدس كله قد عارف هو قرآن وأنا كقرآن اللي قدي عربي قال اللي قدي إنجليز قال اللي قدي كتاب القرآن كله قرآن ودخلنا يسا لكن وحبك ما تفهمه وركن كده اللي قدي عارف القرآن إنت أخيره سو فهم كبعد كومنت كبح بار هلا بدي كلام أنا كو ماركتي عن كدر عن دوني وحوية واحد الناس صدق بتاب بيتر بيتر آخر سدين ولا له أن نعيب كده بحيس نعيب يبو أما دينا يسكون عان أما قبيلة يسكون عان أما ماركتي مين أبغى يسكون عان بيتر كوات من سلوات بيتر كوات وان بيت ها وان بيتر 48 يا ويسو ورسوله أيوة صبح ناس ها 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 سي واني مرك واحد له هاي نعيبك وشقة الشيطان كوية شقة الشيطان كوية أما قف كدين عم واحد كستكنا قف كنا سنع على طول أذوق ماركتي سنع على تان تحديدنا وشقة الشيطان كوية ما ها شقة ماركتي لا كاتب دي ما ها وارن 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 كتابك أيضا إنه آخرنا يا ولا أنت الكومنتينغ وسي وذا نسا بترس كوات أيضا محيط جبتك عطب أفراد أيضا سجد بآخرنا يا وحق قرن وحول بهرتوت إذنكو آد إسكوش على هذا محايا لتشعيل كوثو قرية دنبي دنبي فربضان أيو قرية تشعيل قرية أيضا أد إياه وشعلها أد إياه بضان إياه وشعلها واي وحا حسوستا قفك هدو وقفك لتشعلي هاي حمانتي سلم بما أركا قفك هتشعيش هاي وحامل سأدوك إنو عقل بنيها أو قروح بنيها أو سرعيها مارك إلهي ساسونو لي قفك مكا تشعيش هاي عندها أد بضان أو تشعيش هاي حمانتي سلم ما أركا كرتق دنبيكو قرناها ولا لو نو شك نو marka walaalahay waxaan u sheegayaa aayadan oo kale imika hadii luqadeenii bay ku qoran tahay haday luqada kale ku qoran lahayd anigu hadda intaan fahmo maana ku soo qabteen ha marka walaalahay waxaan talada ugu muhiimsan ee siinaya waxa weeye intaad bilaabad waxba weydiin qof kasta maanta af Soomaali uu akhriya kitabka quduska inta soo qaadato soo qabato one chapter uu kugu filan yahay walaalkay wali waxaan aad u sii waaninaya masiixiyada hadda qaatay si aad maaragtay powerful u yarato ha wax kasta oo dibadda kaaga yimaada isaga difaaco وأنا كتاب القدس كان صاحب لك مارك صاحب كوبا كذي قطع سواء أنا كي جوين وين تاس هذه أبدا ما تصير يا كارم هذانا يا جونك سو دايا الحلقة يا بعد دت بدن إن دت بدن واحد مشان جو قلنا يرو بدن ولا عادة على جا بعدين السنين كان
Somaliad oo masiixiga oo geesiga ah oo furfurcoon xageen kala xiriirna cadan xiriir leh waxa laga yaabaa inaad isku fikirtihiin oo dhalinyar saado kala iyaga maxay tahay wixii asoomarto dhan ee soomareen ama mar qaatiga uu qalbiga ka taabtay marka waxa laga yaabaa inay rabaan inay kula soo xiriiraan maxaa ku dhihlaa dadka ma lagu soo xiriir karaa xagee salgaalso halka salgaalso xiriir karaa ha walaal la soo xiriiri karaa ma bartida Facebook waa degla soo xiriiri karaa sidoo kale WhatsAppiga waa laga soo xiriiri karaa oo aad ka helaysaa Facebookiga ina soo gabagabeyn ka hor waxaan aad u jeclahay inaad noo akhridaan Yohana cutubka 13 aayadda 34 iyo 35 waxaan idin siinayaa qaynuun cusub oo ah waa inaad isjeclaataan sidaan idin jeclaaday exactly saa u sheegtay waashin idinkuna waa inaad isku jeclaataan sidaasay dadka oo dhammi idinku garan doonaan inaad xerteyda tihiin haddaad jacayl isku qabtaan ha walaal noo soo gubgubi adiga isqaado u sharax walaalaha kadibna ducana commentiga iyo ducada ugu dambeysa walaalaha waxaan aadan waxay la hadlaysaa walaalaha masiixiinta iyo walaalaha maaragtay dhammaan ummadeena ay la hadlaysaa waxa ciise masiix ruuxu masiixiye jacayl jacaylkaasi waa kan maanta inagu jira ee naga dhex shaqaynaya weeyaan sax haddii aad masiixi tahay nacaybagtaada ma yaal haddii xumaan aad ka aragto qof waa inaad jacayl ugu jawaabto sax farinta aadan inoo gudbinaysa waa farintaas haddii aad badan ayaa kaaga mahadinaya Daniel war noo ducayn kartaa walaal adoo mahadsan rabbi waa adiga mahadda iska leh rabbi waa adiga noo suurtageliya kulankeena maanta aniga iyo walaalaheena Christian TV dhammaan rabbi waa wax kasta oo noo suurtagelisa adiga kumaansan rabbi waxaan kaaga baryaynaa walaalaheena kale ee soomaaliyeed iyo aan soomaali baahayn dhammaantood inaad qalbigooda mugdiga ka saarto oo aad nuurkaaga ku shubto rabbi waxaan kaa baryaynaa wax kasta oo xumaana dadka ku fikira inaad ugu bedesho wax kastoo wanaag rabbi waxaan kaa baryayaa dalkayaga iyo dadkayagaba inaad nabad iyo barwaaqo aad siiso oo ugu deeqo naxariistaada aan dhammaad kalahay rabbi waxaan kaa baryaynaa inaad wax kastoo aan qabanayn uu noqdo wax kastoo aad adigu raalli noola tahay rabbi intaas waxaan kugu weydiisanaynaa magacaaga wiilka amin Danielna aad iyo aad ayaan kaaga mahadinayaamazin marqaati fur aad iyo aad u wanaagsan weeyaan marqaatiga waxa weeyaan siduu ilaahay wuxuu qabtay ayaa laga sheekeynaa marqaatiga aad ayaa u jecelahay waayo ma aha waxaanaga sameynay waa rabbiga kan ku badbaadiyay adiga waa ku mahadsan tahay inaad la qaybsatay dhammaan walaalaha nadaawada iyo annagabana la qaybsatay aad baa kaaga mahadinaynaa yaa waxaan idin kaga tegeynaa maartay jacayl badan oo idin qabno nabad baan idinkaga tegeynaa kulligeenaba waxaan leenahay nabadi korkiina aanta dhammaantiinba nabaday ool nabaday walaalayaal.